دروت ءُ درہبات، منا چہ آساپ آنلائن ءَ شرف شات۔ ریکو ڈک کیس ءِ بابت ءَ سپریم کورٹ ءِ سرجمیں فیصلہ شنگ بوتہ۔ سپریم کورٹ ءَ ریکو ڈک منصوبہ ءِ بابت ءَ صدارتی ریفرنس ءِ سرا جسٹس یحییٰ آفریدی ءُ جسٹس جمال خان مندوخیل ءَ جتا جتا تفصیلی نوٹ جاری کتہ۔ زانگ بہ بیت کہ سپریم کورٹ ءَ صدارتی ریفرنس ءِ بابت ءَ 9 دسمبر 2022 ءَ فیصلہ داتہ، بلے سرجمیں فیصلہ شنگ کنگ نہ بوتہ۔ جسٹس یحییٰ آفریدی ءِ نیمگ ءَ ہشت تاکدیمانی دراجیں سرجمیں نوٹ جاری کتہ۔ ماں آئی ءِ تہا گوشگ بوتگ کہ آ ریکو ڈک ءِ معاملہ ءَ صدر ءِ سپریم کورٹ ءِ ہیال ءُ لیکہانی پسہ نہ داں، پرچا کہ پالیسی معاملہ ءِ واک ءُ اختیار انتظامیہ ءُ پارلیمنٹ ئیگیں ءُ سپریم کورٹ ءِ شور ءُ صلاح ءِ حد ءُ سیمسر آرٹیکل 186 ءَ پدر کنگ بوتگاں۔ آئی ءَ جست دیما آورتہ کہ آیا پبلک پالیسی، وفاقی حکومت ءُ بلوچستان ءَ ریکو ڈک قولبند ءَ داری؟ اے جست قانونی نہ آں۔ اے معاملہ باید انت کہ ایگزیکٹو ءُ پارلیمنٹ ءِ سرا یل دیگ بہ باں، پرچا کہ آمید گس ءِ کار پبلک پالیسی ءِ معاملہاں سر ءُ سوج کنگ نہ انت۔ آمید گس بس پبلک پالیسی ءِ ہلاپ ءَ روگ ءَ داری۔ پبلک پالیسی ءِ بدل بوؤکیں پجار ءَ آمید گس ءِ اختیارانی حد ءُ سیمسر ہم سیاسی کتگاں۔ آمید گساں پیسرا وتا سیاسی معاملہاں دور داشتہ۔ دومی نیمگا جسٹس جمال خان مندوخیل ءَ 11 تاکدیمانی سرجمیں نوٹے نبشتہ کتہ کہ ماں آئی ءَ گوشتگ کہ معاہدہ آئین ءُ قانون ءِ درچا کنگ بوتہ۔ نیکبہتی ءَ پاکستان ءِ سرا اتکگیں 10 ارب ڈالر ءِ جرمانہ معاہدہ ءِ دروشم ءَ بوتہ۔ چہ منصوبہ ءَ ہندی مزدور ءُ مہلوک ءَ نپ ءُ سیت رسی ءُ ہمے سبب ءَ معاہدہ ءِ توثیق ءِ اجازت داتہ۔ آئی ءَ گوشتگ کہ سرمایہ کاری ءِ ایکٹ بلوچستان ءَ بس ریکو ڈک ءِ حد ءَ کارمرز بی، معاہدہ ءَ چندے زر ماحول ءِ پہریزگ ءُ رستگیں زرانی یک بہرے پہ آؤکیں پدریچ ءَ گیشینگ بہ بی۔ دومی نیمگ ءَ بلوچستان ءِ سیاسی رہشون ریکو ڈک معاہدہ ءَ وش نہ آں ءُ آہانی گوشگ انت کہ ریکو ڈک بلوچستان ءِ مزنیں مڈی یے کہ بہا کنگ بوتہ۔ سیاسی رہشون نوابزادہ لشکری رئیسانی ءَ کوئٹہ ءَ گوں مردماں گند ءُ نند کنان ءَ گوشتگ کہ ریکو ڈک ءِ سرزمین ءَ 100 بلین ڈالرز قیمتی ذخیرہ بس یک جاگہے ءَ ہست انت۔ بلوچستان ءِ آؤکیں پدریچ ءِ اے مال ءُ مڈی ہم بہا کنگ بوتگاں۔ ریکو ڈک ءِ قدرتی گواجن اسمبلی ءَ پراسراریں دیوانے کنگ ءُ بہا اش کتگاں۔ چاریت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنے مئے ویب سائٹ ءَ www.asaponline.com ءَ۔